عجب چهره‌ام را دیده باشد. آخر چهره هجری را دیدم یا اینکه از راستی میمونم؟ بگم همین جنگاور هجری نباشه. اگر چهره‌ام را دیده باشد چرا مرا آشکار نمی‌کند؟ نه، اگر میدید پلیس مرا کیها دستگیر میکرد. چشمون کمیسر زبید به من است، باید بودی خط باشم. آه هجری آه، مرا سقراط ترکان نمردم، اژدها پاره کرد نمردم. چهره تو را دیدم نو میمورم. اگر این چه خیل تقدیر است آشنا. در بین همین دو کس چی گپی است؟ مردن نمیخواهم. نه، چرا تو را دیدم هجری ها؟ کاش چهره‌ات را نمیدیدم. بله هجری، چه خیلی گفتم من چهره جنگاور را ندیدم، ولی امروز به سرم یک قطار بلا آمد. آخر دعا کن تا که من نمورم. آخر مراد اگر رویش را ندیده باشی چرا خواطر میشوی؟ پروا نکن. چی میدونم، آخر به هر حال دعا کن. مایلش تمام. خدا تو را از همه بلاهای زمینی و آسمانی نگه دارد. آمین آمین. رحمت. ملیس، خدایا راحتم نمیگذارده. باز چیکار میکنی در نزد من؟ جای من نزد تو است ملیس. جای تو؟ بغیر از نزد من همه جا است. همه جا با تو هم ملیس. چی گفته ایستاده تو؟ تو را دوست می‌دارم ملیس. چرا با من مناسبتی بد میکنی؟ اگر در این دنیا تو نباشی و اگر تمام دنیا هم از هم باشد، قسم میخورم که به خاطر آنها را ندیدنم به سرم میپرانم. معلوم شد که آن دخترها رو میخواهی نگاه کنی، ولی از من که میترسی نگاه کردن نمیتوانی. چه خیلی یعنی؟ این گپ ها رو من بسیار شنیدم. تو آخر تنها خودت را دوست میداری، خود پرست. با تو عشقم را اثبات میکنم ملیس. اثبات میکرده است. کمیسر مراد، ما نو شنیدیم، آخر خواستیم تعزیه بیان کنیم، ولی بسیار وقت گذشته است. آخر تو چهره جنگاور را دیده ای. دیگر چی گویم، خاک گورت بسیار شود. مکان جنت می شود انشالله. آمین آمین آمین. نصیب کرده باشه فقط در جنازت در صف پیش ایستاده نماز میخوانم، در ایجا و در اوجا حق ما حلال میکنم. رحمت رحمت. آخر کمیسر مراد، چرا این کار را کردی؟ شرط بود. رحمت خدا در بالای تو باشد. دعایم قبول می شود انشاءالله. آه پسرم، آه بچم، آخر من تو را با دخترم زینب خانه دار کردنی بودم، ولی چکار کنیم که در نصیب نبوده است. انا بابی بخته را آماده ساختم، پروا نکن، این کار عهده من. پخته؟ گوش کن کمیسر مراد، اکنون با ما هم گپ زن که بودن جنگاور رو بسیار فهمیدن میخواهیم.
آخر این پخته را پنهان کنید جناب عظمی. تمام، وقتش رسید البته. پسرم گوش کن، من استاد این کار هستم. بابای رحمتی هم دست پیرم داده بود. هم این پخته بازاری نیست، پخته حقیقی است پسرم. کمیسر مراد، ببین همه میخواهند فهمند که جنگاور کی است. کنی پیش از رفتنم با ما بگو کی است پسرم. با خدا با شما معلوماتی نادرست دادن. من چهره جنگاور را ندیدم. خیر رفیقان، معلوم شد که کمیسر مراد کی بودن جنگاور رو با ما گفتن نمیخواهد. وقتش کم مانده است. بگذاریم اقلا لذت این را بیند. پگاه در نماز جنازت میبینیم انشالله. چیکار کنیم آخر؟ خیر کنون بیاید رفتیم. روز بخیر، روز بخیر. رفتیم. پسرم تو پروا نکن. مایلش من استاد این کار هستم. ای پدر بیو بسه که بره. خاموش، بی تربیه. مگر تو نمیدانستی که این کار رو بابای رحمتی هم چقدر خوب از عهده‌اش میبرآمد؟ بهترین پدر با من دست پیر داد، اجازه ده این رو کنم. پخته را دوم رو در بینوش پر میکنه. دستم گم شو. ای خدایا. خاموش، بی تربیه. باوری داری که این کار تاثیر میکنه چمن؟ باوری دارم خانم آسیه. اگر تاثیر نمیکرد، فایده نمیداشت، من تو رو به اینجا دعوت نمیکردم. خانم آسیه، ما باید پسریت رو از دختری من حتما جدا کنیم، چون که من دخترم رو با جنگاور خونه‌دار میکنم. با پسری موازین تو خونه‌دار نمیکنم. خدا را شکرشه. خوش آمدید مادر جان. خدایی چی به قوچه جون میگه؟ من عادت نکردم. وای، دستتون رو بوسیدن میخواستم، هیچ گپ نه. سنم، دختری زیبای من، با تو در یک مسابقه اشتراک میکنیم. مسابقه؟ چه خیلی مسابقه؟ چای با مزه نکیه؟ این چای کلاکی های. هجری دیدی همه مرا کشت. ای مراد نترس، با امر خدا با تو هیچ چیز نمی شود. آمین. باشد اما تو باز هم دعا کن هجری. تمام میکنم تمام. خیر من باید روم، با اجازه شما میخیزم. سنم منتظر من است، باید روم. SMS روان کرده است. با شما روزی خوش. تا بازدید کمیسر زباید. تا بازدید هجری بک. تا بازدید. خدا خواد هجری میبینیم. ایقا وقت تیز میگذره. تا مردن تا 10 ساعتیگه موند. آخران خواهش نگب زمراد. گیشته نیستی؟ ششلکت بخرم. چه خیل خوراکه؟ سیرم. خانم عالم، گپ های شنیدم درست است جناب مراد؟ همه در محله میگید که شما میمورید. نه این خیلی نیست خانم عالم. ولی چرا همه این خیلی میگویند؟ یعنی کمی نافهمی شده است. یعنی خانم عالم اگر جنگاور رو دیده باشد میمورد. پدرم کفن و پختش آماده کرده است پیشکی. این به جنگاور چه علاقه دارد آخر؟ شیرینم، این حکایه دراز است. تو برای جنگاور شده وقتت رو به ایده صرف نکن. تو بهترش در اون میز بینشین یا اینکه در یگون میزی دورتر بینشین. این خیلی راست نیست. اینجا هم خالی است جانم. یعنی با شما هیچ چیز نمی شود؟ پروا نکنید خانم عالم. هیچ جای خواطری نیست. بسیار آرام شدم جناب مراد. تشکر به شما. آدمی بوده است که در فکر من باشد. چی خیلی در فکرتون نباشم جناب مراد. شما حیاتی ما رو نجات دادید. قهرمانم هستید. خیر مادامی که به شما هیچ چیز نمی شود، من از شما یک خواهش میکنم جناب مراد. البته امر کنید. یعنی با این محل نبامدم، معلوم است کوچه ها رو خوب نمیدانم.
ба мағоза рафтам мехоҳам. бо ман ҳамроҳ намеравед? البته با ذوقی بلند. аз ростӣ? بله. зайнаб ҷонаме, каферо ба духтарҳо мегузорем, мо ҳам ба мағоза мерем. як сайру гашт мекунем, хӯрок мехӯрем. албатта ҷонам, бо завқи баланд. беҳтарин фикр. میرویم خانمانا. اول به خانه رفته این سر و لباسم را عوض کنم. ай ман аҳамият надодам либосатонро. чӣ шудааст? رفتیم در راه نقل میکنم. خب ҳамин барқаскорӣ кардистеда. ҳиҷрӣ, санам, чӣ шуд? чӣ аст ин қадар муҳим? дар телефон мегуфтӣ намешуд? ҳиҷрӣ, модари ту ва модари ман кӯшиш доранд ки моро аз ҳамдигар ҷудо кунанд. инро бе ин ҳам медонистем ку санам. бале медонаму, моро ба кадом мусобиқае пешниҳод карданд. дар он мусобиқа сайрами девона ҳам иштирок мекунад. мусобиқа? бале, дар он мусобиқа модарон барои худ келин интихоб мекарданд. санам, мо иштирок накунем, мусобиқаашон барпо намешавад? не ҳиҷрӣ, баръакс, бояд дар ин мусобиқа иштирок кунем. ту маро интихоб мекунӣ, ман туро интихоб мекунам. сайрами девона дар назди ҳама шарманда мешавад. аҳа, модар, чаро шумо маро ба ин ҷо овардед? охир ман пагоҳи имтиҳон дорам. хаб кун, гап назан духтарам. мо барои дастгирии сайрам омадем. дар ин ҷо чӣ кор мекунам? ҳама омода шавед, сабтро шурӯъ мекунем. 1 2 3. сабт оғоз шуд. тамошобинони гиромӣ, ҳаматонро ба барномаи хонавода хушомадед мегӯем. тамошобинони азиз, имрӯз хонум осия ва хонум чаман як келин ва як домод интихоб мекунанд. ои хелне охӣ, ҳозир дар охири барнома ма кира ба келини қабул мекунам, ба ҳама маълум мешавад. аммо бале, охир хонум, аммо хонумҷон медонед ки мувофиқи барнома набояд. мон мувофиқи барноматро холам чизе гӯяд ҳамон мешавад. кани зуд барномаро оғоз кун, зудтар. ای خدایا. خوب این خیل باشد خانم آسیا جان، چه خیل کلین داشتن میخواهید؟ ای قشلاق باشه، همه کار کرده بتونه، ماهی بری یا نه همه را بتونه. مشک چریره، نانی قد قد، آش پلاوه، دختری بهنر باشه، نامش سایرم باشه، دیگه هیچی نمیخواهم. خوب، خانم چمن تکرارا خوش آمدید. شما چه خیل داماد داشتن میخواهید؟ کنی گیرم جانم، یعنی من این خیل داماد داشتن میخواهم که بسیار قهرمانی مشهوری باشد، نامش جنگاور باشد ولی هرگز هجری نباشد. ولی تماشابینان عزیز، حاضر باشد داماد و عروس را یک شناس میکنیم. بیاید یک جای همه تماشا میکنیم. سلام به همه، من سایرمی دیوانه. خانم، این نفری که از پستون است کی است؟ این دیوانه محل است. اهمیت ندهید. شما سایرمی دیوانه را میشناسید؟ خوب میشناسند. کنی؟ تماشابینان عزیز، حاضر باشد نوارهای هجری هست، یک جای تماشا میکنیم. بله. سلام علیکم. نامم هجری، مؤذن هستم. امری معروف میکنم. با خواست خداوند متعال از آن میدهم. حالا هجری رو چه خیلی میشناسه؟ من هجری رو با من ده. دامولای حقیقی من هستم. دامولای حقیقی من هستم. عزمی من هستم. دامولای حقیقی اینجا من هستم. آخر جناب، هجری رو میپرسم. هجری جان است. بله رفیقان، هجری جان است. هجری جان. تماشابینان عزیز، حاضر باشد نوارهای سنم را یک جای تماشا میکنیم. سلام، من سنم بسیار کلینی پرهنر هستم. من از ده انگشتم 100 هنر میریزد. خوب درزمال میکنم، ببینید. آی کمی سوخته است ولی مشکلی نیست. سر میکنیم. ثبت کرده ایستاده‌اید؟ بله، ثبت آغاز شد. این خیلی باشد. سلام، بسیار تورت زیبا آماده کردم، دیدن میخواهید؟ آماده هستید؟ به فکرم آماده اید. بسیار بوی خوش دارد.
کمی سوخته است ولی مشکلی نیست، درونش پخته است. میمون صنم حیاتی تو سوخته است. майдачаам ту парво накун, ман тортҳои сӯзондагии туро мехӯрам, исроф намешавам. мисол ман бисёр варзиши хуб мекунам. бале, ҳозир як поятро ба було мебардорем. ту ҳам бо ман якҷоя бикун, нафас бигир. вале то наметавонӣ аз ҳисоби микрофон бошад. хайр, микрофонро ба ман бидеҳ, якҷоя мекунем, осонтар бошад. бале, тамошобинони азиз, ҳозир бошад арӯсҳо барои домод се чизро омода карданд. мехоҳем ки ҳиҷрӣ аз байни онҳо интихоб кунад. аввал шуморо ҳиҷрӣ ба он тараф даъват мекунем. кани марҳамат, ҳама қад сад мезанем. ҷаноби ҳиҷрӣ, ба фикри шумои сарпӯшҳоро кадомашро сайрами девона ва кадомашро хонум санам бофтааст? кани бинам. холаҷон, зебо бофед майлаш? майлаш? аз ҳама сарпӯши зебо аз они ман бошад. сарпӯши ту духтарам аз ҳама зебо мешавад. санам ин хел зебо бофта наметавонад. яъне инро сайрами девона, дигарашро санам бофтааст. омода ҳастам. ин сарпӯшро санам, инашро бошад сайрами девона бофтааст. ҳиҷрӣ, ту чӣ кор мекунӣ? мегуфтед ки ин қаҳваҳоро кадомашро сайрами девона ва кадомашро хонум санам омода кардааст? ҳозир мечашам. бисмиллаҳ. зудтар бошед холаҷон, зудтар. майлаш. бисёр бамазза шавад холаҷон. шуд кардам духтарам. кани ба фикрам омода шудааст. санам чунин қаҳва омода карда наметавонад. аниқинро сайрами девона омода кардааст. ҷавоб медиҳам хонум. ин қаҳваи талхро санам, инашро бошад сайрами девона омода кардааст. ҳиҷрӣ, ба ин гулҳо нигаред. кадомашро хонум санам ва кадомашро сайрами девона нигоҳбин кардааст? оҳ, санам доим худро нигоҳбин мекунад, вақти гулҳоро нигоҳбин кардан надорад. ҷавоб медиҳам хонум. ана бинед, ин гулро дидед бечора ба чӣ аҳвол омадааст. ҳайф шудааст. ин гули паҷмурдаро фикр мекунам санам нигоҳбин кардааст. мошоллоҳ бин, ана инро сайрами девона нигоҳбин кардааст. не охир, ҳиҷрӣ, ту чӣ кор кардӣ? бале, тамошобинони азиз, ҳозир ба қисмати ҳаяҷонии барномаамон расидем. вале пеш аз кушодани натиҷаҳо, ман аз ҳиҷрӣ як савол мепурсам. аз келинҳо сайрами девонаро интихоб мекардӣ ё ин ки санамро? албатта ки санамро хонум. он духтари нуронӣ онҷост. қарсак лутфан. чӣ кор кунем тамошобинони азиз, натиҷаро кушоем? бале, мекушоем. омода ҳастӣ ҳиҷрӣ? сайрами девона. чӣ? ташаккур. ҳиҷрӣ, ин чӣ хел шуд охир? ту чӣ хел маро нею ин қишлоқиро интихоб кардӣ? охир санам инҷо биё. санам, охир ман ягон кор накардам. медонистам ки маро интихоб мекунӣ ҳиҷрӣ. ана бигир. як бори дигар бинед, ба фикрам хато шудааст. ба худо чӣ хел кардед? шумо чӣ хел ки кардед? дар мусобиқа ҳамаи ҷавобҳоятон хато буд.
дар асл ҳамаи чизҳое ки сайрами девона омода карда буд гуфтед хонум санам омода кард. گفتای خودم شید آخه کلینی ما انهمی دخترم سایرمای صدقه کلینم تبریکت میکنم سایرم. خاله جان بیا دخترم میرویم. به این هم اینها تو رو هیچ وقت خوشبخت نمیکنن. آخر ما جنگاور داریم. جنگاور. خیلی جنگاور مادره. من هجری رو دوست میدارم جنگاور رو نه. هجری مرا انتخاب کرد تو بیرو از اینجا. ولی من هجری رو انتخاب میکنم. کنی بده هجری مرا. بیا آرام شوید شما در بخش مستقیم هستید. با نام خداوندی به اندازه مهربان و نهایت با رحم. محترم جماعت، امروز درباره عائله‌داری و خلق و رفتار زنان مؤمنه با شما صحبت خواهیم کرد. برای زنان و مادران لازم است که دخترانشان را پیش از خانه‌دار شوی با این مسئله ها آگاه کنند. یکی از دلیل های ناپایداری بین زن و شوهر و جدایی و طلاق در آن است که دختران از قانون زندگی و شوهرداری و خانه‌داری آگاه نیستند و از طرف دیگر پسران هم آگاه نیستند که چگونه خانه را اداره کنند و با زن و فرزند چه خیل رفتار نمایند. در نتیجه این آگاه نبودن از قانون زندگی بین آنها یکدیگر فهمی پیدا نمی شود و زندگی یا خشک و بی‌معنا می گردد یا با طلاق و جدایی کشیده می شود. بنابراین لازم است که تعلیم خانه‌داری را همه زنان جامعه عمل کنند تا یک روش خوب خانه‌داری در همه جا رواج یابد که نتیجه این پیشرفت و تربیت یافتن فرزندان صالح است. رسول اکرم صلی الله علیه و آله و سلام فرمودند بهترین زنان شما کسانی هستند که دارای این صفات ها باشند: نیکی ها و زیبایی های خود را نسبت به شوهرش نمایان کند، از نامحرمان خود را نگه دارد، نسبت به شوهرش فروتن و مهربان باشد، با حیا و پاکدامن باشد، گفته های شوهر را گوش کند و دستوراتش را اطاعت نماید و هر وقت با شوهرش تنها شد هر قدر که خواهد او را کامیاب کند. حضرت علی فرمودند بهترین زنهای شما 5 دستند. سوال شد آنها چی کسانی هستند؟ حضرت گفتند کارها را آسان گیرد و سختگیر نباشد، رفتارش ملایم باشد و خلق بد نداشته باشد، از شوهر خود پیروی کند، اگر از شوهر خود فرمان نبرد و ناراحتش کرد تا او را راضی نکند چشمش به خواب نرود و هر وقت شوهرش از پیشش رود چیز و چاره و آبروی او را حفظ کند. روز زن پیش پیامبر خدا صلی الله علیه و آله و سلام آمد و سوال کرد حق شوهر بر زن چیست؟ پیامبر جواب داد هر وقت از جهت خواسته شهوت به او محتاج شد او را اجابت کند، هیچ چیز و چاره شوهرش را بی رخصت به کسی ندهد و اگر داد گناهش از آن زن می شود و ثوابش باشد از آن مرد. وقتی که شوهرش از او خشمگین باشد تمام شب به خواب نرود تا اینکه شوهرش را راضی کند. و بهترین زنان شما زنی است که کم خرج باشد. رسول اکرم صلی الله علیه و آله و سلام در حدیث فرمودند بهترین زنان شما زنی است که خود را خوشبو کند و در پختن خوراک مهارت داشته باشد و میانروی را از دست ندهد. همچنین بهترین زنان شما زنی است که وقتی شوهرش چیزی آورد سپاسگزاری کند و اگر نه آورد راضی باشد. و در حدیث دیگر آمده است هر زنی که نمازش را خواند همیشه در خانه باشد و از شوهرش اطاعت کند خداوند تمام گناهان گذشته و آینده او را می بخشد. بهترین صفتهای زنان بدترین صفتهای مرد است، یعنی که متکبر و ترس و بخل. اگر زن متکبر باشد تسلیم غیر شوهرش نمی شود و اگر بخیل باشد اموال شوهرش را نگهداری می کند و اگر ترس داشته باشد از هر پیش آمد خوف دارد و حتما به دام هر شکارچی نمی افتد. مرد نزد پیامبر خدا صلی الله علیه و آله و سلام آمد و گفت زنی دارم که هر وقت به خانه می آیم از من پیشواز می گیرد و هر وقت از خانه بیرون روم مرا گسیل می کند و اگر مرا غمگین بیند
کوشش میکند تا غمگینی مرا برطرف نماید. پیامبر صلی الله علیه و آله و سلام گفتند با وی بشارت ده که از اهل بهشت است و با وی برسان که تو یکی از کارکنان خدا در روی زمین هستی و برایت هر روز پاداش 70 شهید نوشته می شود. خلاصه این مسئله را اینچنین بیان میکنم: پدر، مادر، با آگاهی زندگی خود را پیش برید و فرزندان خود را خوب تربیت نمایید و به جامعه توحیل دهید که پیشرفت و ترقی هر جامعه در نتیجه آگاهی از قانون و تربیت نیکو است. زنی خوبی فرمانبری پارسا کند مرد درویش را پادشاه. دلارام بود زنی نیکخواه ولی از زنی بد خدایا پناه. آمین. جناب مراد، همه چیز بسیار خوب بود ولی اینها چرا از پس ما اومدن نفهمیدم. تنها می اومدیم بسیار خوب میشد. اینها همین خیلن خانم عالم، پروا نکنید. پای بردم. آخه خانم زینب، ما چرا از پس اینها رفته ایستادیم؟ به این همین آدم چهره جنگاور را دیده است. مرگ قفوشه میگم یکی ما را نکشه ببره. چی علاقه دارد زبیر جان؟ در اصل آنها از پس خودمون آمدند. همکار نمیدونی یک باولینگ بازی کنیم؟ بس کن، چه خیل باولینگ؟ میترسی که خطیمه بازی کنی؟ چرا میترسیدم آخر؟ میترسی که در نزد دو خانم زیبا شرمندت بکنم؟ برادر میفهمم، منم آدمم. من تو بر اینها را بسیار دیدم. برات کتاب باولینگ بازی را من نوشتم، میدونی؟ صفحه 77 بود را رسم کلان زدگی قطعا آدمایی که در باولینگ بازی بردمشان. بیا مرا خسته نکن. هم رقیب تو خانم زینب است، به فکر من یک جا بازی کنید. چی گفته ایستاده ای؟ در اصل رقیب اساسی تو این صاحبی کشانه حسن است. جناب مراد، این دختر دیگر کاری ندارد به جز به من کار گرفتن. حیف. عالم ببین بس که زوری تا که بیا بریم ببینیم که در باولینگ بازی کی زوره. بس کن زبیر، معلوم است که هر دو اینها بازی باولینگ رو نمیتونند، از شرمندگی ترسیده ایستادند. مشکلشون رو فهمیدیم. اینا باولینگ چی میدونن؟ خیال میکنن که بادرینگ چینیه. ما رو میگوید. جناب مراد چی میگوید او؟ با فکرم طرف ما واهمه دارند خانم عالم. واهمه نه، مردک واری گفتیستم. جناب مراد، به خاطر من زبیر رو مغلوب نمی کنید؟ البته. زبیر، به خاطر من حاضرین کمیسر رو مغلوب کن. تو فرمان بده زینب، زبیر در خدمته. میبینیم. مرحمت خانم. مرادی کدو نیسته. خیالی کدوش نکنی با. کنی پرتو. مراد گوشات جنبیده. آفرین. کنی شما را بینیم. یکم با سلوچه نشین، بعضی وقت همین خیل میشوه. یک بار ناگهانی زدی وای ما نکن.
بس کنید. کنی مراد نفس کن. نفسش نکشید خانم. انا ببین زوباید ببین. نتوانستی. انا ببین چه خیل میزنم. ماما یاد گیر. انا ای خیل. چمپیون. همکار، اگر خواهی درسی به پول میدهم. برگیم شمیجه یگان نمود بازی را نمیتونی. وقت تو آمد کرد بردی. دندون من در گرفت اگر نبردم. حالو هم ناگهانی شد میگویی ها؟ حالو هم ناگهانی شد میگویی. زیا جان بیا من با تو میام کنم. با من؟ اگر آموزونه بسیار خرسند میشوم. چخیل میپرتوی؟ موافق است. سن شده که دهنی سمی باز میشه. انا هم گوشتنات رو به اینجا میمونه. من هم فکر کرده شده بودم که این رو چخیل میداره. انا این خیل میمونی بود. باز از خط نگذارانی دقت ده. این آدم چرا با من زیارو به یادم میآورد؟ این دختر چرا زهره را به یاد من میآورد؟ آخر که کانون نخواد مرده روزا بگیره. این روزای مرگشه. نوزان بیلو مرده چه روزا میگیره؟ این ما از هالبرگی قپرشکی دوارزگی خری نمری اکا. اکا مینوشه. نمیخورم. تا وقتی که سیرم مرا دوست ندارد هیچ چیز نمیخورم. از این پس روزای مرگ میدارم. جورا با این دیگر لازم نیست که یگون چیز خورد. آخر عقلش رو خورده است. مگر سیرم دیونه این رو نگاه میکنه؟ نگاه کنه میکنه. نکنه با مده چی؟ من در فکری برادر خودم هستم. بیچاره روی جنگاور رو دیده است. ببین. چی؟ برادری تو کی هست؟ کسی باشه نباشه کاری چی؟ کاری چی؟ چی کار میکنی؟ مایرا بگی من جبرم کمتر کار دارم. تو اینه نگاه که در جانم زده. شربت فایده دارد. میبخشید که زینب هم لباسه که خریدمت بپوش بعد بیا ببینیم که چه خیلی جانی من. جنابی مراد این طرفش رو خودم میروم. زحمت نکشید. چه خیلی زحمت آخر. این خیلی باشد من خلطه های شما رو میدهم. برای همراه رفتنتان تشکر زیاد. خواهش میکنم. تا بازدید. تا بازدید. نیم یمی معاش تا به می دختر خریدی ها؟ گوش کن چی میگویم زینب جان. این پاپوشی گرفته چندمش از 50 یا 60؟ 100. همکار من این زنها را نمیفهمم. این قدر خرید میکنن باز ناراضی هستند. تمام بدل نگی زینب جان. جوره نصیب باشه 3-4 ساعت پس سری فرزند میره ای دنیا. ای کاشکی زینب برای می گپوشه بدل نگی. از راستی؟ این خیل نگو همکار. خانم زینب مرا دوست میدارد. غمگین شده است که ساعتهای به شمار من مانده است. چرا زخم میشدم؟ خیر نمیدیدی آخی روی جنگاورا میخیل نه؟ همین خیل ندیدم. میگویم چرا شما نمیفهمید؟ مراد پیش از مردنت گون گپ داری کی به من بگویی؟ نفهمیدم. پیش از آخرین نفست رو کشیدن یگون گفتنی به من داری؟
چی شد؟ با من یگون گفتنی نداری؟ تیک تک تیک تک. وقتت کم شده ایستاده هستم کار. بگه بیا خانه بشینیم. پیش این مردن یک قرطه روغنیت میپزم که بی ارمان برای. اولم بیره بیار بشینیم چخ چخ میکنیم. تیک تک تیک تک تیک تک. خیر زبید رب. تیک تک تیک تک. اوراهی مراد شپرک. چیکار کرده ایستادم؟ یا اینکه در حقیقت زینب را دوست می‌دارم؟ من تو را دوست می‌دارم و تنها تو را دوست خواهم داشت. زینب را دوست داشتنم غیر امکان است. چرا این سوال رو من از او پرسیدم؟ آخر من از او چی جواب انتظار بودم؟ نه، نمیخوام که با من عاشق شود. من تنها زیا رو دوست داشتم. غیر از او کسی رو دوست نمیدارم. یا بسم الله. اباشه چه خیلی درک شدی؟ شوکت چیکار میکنی؟ تو با عاقل در اومدی؟ استغفرالله برادرم. تو چی ده من نمیگی ها؟ چرا نمیگی آخی؟ ای بچه من ترناو پیدا کردم از رود سیر نشیدم نمیگوی مده. برادر تو با میموری ها؟ چی باکو با میموری چی باکو؟ بخدا اگر همین کرد موری که من توقعات نمیکنم قطعی میمورم. چی گفته ایستادی تو؟ برادر جانم تو چی با افتی خونه که جنگاور نگاه کردی ها؟ آخی اما روی امورا که دیده باشی میموری چشماتو پوش کی نموری؟ آی داد اکو چند ساعت دیگه مونده. آخی ما بوی تو سیر نکردم. بسیار سختی عادت کردم. بیایی دو که یک بوستان کنم. شوکت سرده مرا یک دستت را گیر. چی ها گفته ایستاده؟ چه خیلی کل است؟ ای بچه تو چه خیلی آدم هستی ها؟ تو چه خیلی آدم هستی؟ یا چند ساعت پس میموری هنوز کلتا کلاس بودن تا قایل نمیشی. کنی بگو کلاس بودن از رو؟ میگو کلاس یا نمیگو؟ چی کار کنم ها؟ چی کار کنم؟ من جانم در نوکی بینیم رسیده. کانون دیگه اونا در اونجا روزای مرگ گرفته است. تو باشی جنگاور دیدی ساعتای با شما رو مونده شما پگم میمرین. تو باشی زنوکل گرفتگی نسبت من رنگی بیگناه رفتار میکنی. قایل شو آخی کلتا کلاسی. قایل نشوم چی؟ مرا بدی خط گوش کن. مرا 22 فرو ریخت ترجیدندان بود نبودندان. سرد مرا. اگر کلتا کلاس بودن رو قایل نشوی با بالای بینا میبرم خودم میپرتم. کنی رو پرتو جانم از تو خلاص شود.
رواخیر اگر جرأت داشته باشی خودت را پرتا. چهره جنگاور را دیدم انشاءالله نمیمورم. سبسته است. با کجا آمدم من نمیدونم. آخر هیچ چیز رو نفهمیدم. جنگاور تو اینجا چیکار میکنی؟ نه نکشا، نکشا، نه نکشا، نه لازم نیست نکشا، نکشا، نه نه. آه هجری کاری کردت رو دیدی؟ مردم من، مردم. مردی پسرم، مردی. چهره جنگاور را دیدی مردی. تمام شدی، تمام. جناب ازبی شما چی ها میگوید آخر؟ چی کار کردنم را نفهمیدی؟ انا این پخته را به درونت میاندازم. نه نه میاندازم. نه نانداز. میاندازم. میاندازم. نه در خواب بود است. در خاکم شدمی. الو خانم اولام. алло ҷаноби мурод илтимос ба ёрии ман биёед қубури ҳамом кафидааст. чӣ қубури ҳамом кафидааст? онро маҳкам кунед. маҳкам кардам аммо ҳоло ҳам об мебарояд. ё худоё охир ман таъмир карда наметавонам ин корҳоро намефаҳмам. ҷаноби мурод шахси наздикам шумоед барои ҳамин ҳам занг задам. илтимос зуд биёед. шуд шумо ғамгин нашавед, ором шавед. ман зуд меоям. майлаш хуб. بسیار دیر شد سولیا. ای این کمیسر مراد نیست مگر؟ بله. رفتیم. اینجا خانه اولم نیست مگر؟ بله. کمیسر مراد به خانه اولم در آمد. حادثه رو ببین. نه آخر اینش از حدی بد زیاد شد. انا در آنجاست. مایلش میروم. خانم اولم شما کنار ایستید، تر نشوید، من حل میکنم. اوی مایلش این خیلی نمیشود. شو سبیل ماند. معذرت میخوام. یا خدایا. اوه چی گفتی تو؟ این حادثه را به خدا با چشمانی خودم دیدم. اولم مراد را به خانه‌اش در آورد. بچه‌ی بد اخلاق. زینب جان با ما چیه؟ این حیات شخصی مراد است آخه. چی ها میگویی زوبید؟ این محله ناموسی خودش رو دارد. شرمنده ها. حالا میبینید هر درشون رو در محله شرمنده میکنن. بچه زینب بس نره. روی شما دکسته ها یک حیات غیبت میکنید. این با ما چی علاقه دارد؟ هیچ. با ما هیچ علاقه ندارد. انا محکم کردم تا آمدن اوستا آب نمیبراید. رحمتی کلان جنابی مراد. خواهش میکنم. من با این سر رویتان رو قوق کنید. من حاضر برای شما خلط میارم. خلط؟ نه لازم نیست خلط. این خیلی میشود مگر؟ انا تو لباسهاتان قوق شدن اینها رو پیش جنابی مراد؟ ولی این لباسها تا صبح خشک نمیشوند آخر. میروم، بسیار ایستاده نمیتوانم، کار دارم.
не намешавад. шуморо ин хел раҳо намекунам. баъдан намехоҳам ки аз пушти ман бемор шавед. вале ман меравам. ё худоё, хайр чӣ кор кунам? ба онҳо рӯзашонро нишон медиҳам. бовар ки ин корот айб аст Зайнаб. дар асл кори онҳо бисёр айб аст. кори мо чи ай? ҳамдигарро дӯст медонам. мошон чӣ коре мекунад намекунад қавли падаршон. дар маҳаллаи мо ин хел кор набояд шавад. боз дарро намекушоянд? ман ҳам бошум дарта намекушом. ана кушонам. зайнаб сабукпо, ба ин ҷо навомада обрӯи маҳалламонро паст кардӣ. ту чиҳо гуфта истодаи Зайнаб? куҷост он бачаи бадахлоқ? бача? мурод дар куҷост? мурод мурод дар ҳамон либосҳояшро иваз дорад. ту чӣ гуфтӣ? ба фикрам нашунидӣ. муродро мегӯям, дар ҳамон либосҳояшро иваз дорад. ту маҳв шудӣ комиссар. ба куҷо меравӣ? ози ҷанги зур мешавад. ягон ҷода ба ҷо мешам. куҷо аст ту? куҷо аст? Зайнаб, лутфан аз хонам берун баро. дар куҷо аст мегӯям. хонум олам чӣ гап аст? садои ки аст? ана зайнаб, зубайд, шумо инҷо чӣ кор мекунед? ё навзанбиллоҳ. чаро ин хел нигоҳ мекунӣ ту? ту чӣ хел бешарм ҳастӣ, бадахлоқ? ин чӣ аҳвол аст? чӣ шудааст ба аҳволам? боз шарм накарда гап мезанӣ. дар ин маҳалла чӣ хеле ки дилат хоҳад зиндагӣ карда наметавонӣ. дар нисфи шаб ба хонаи як духтари бешавҳар даромадан мумкин нест. охир ман чӣ кор кардам? ягон кор накардай. халатда гап нест. не охир, не, ин ҳодиса мисли дидаато нест. ҳама чиз кушоду равшан нест магар? боз шарм накарда гап зада истодаия? хонум Зайнаб, бас аст. бисёри бад гап задед. дар хонаи ман ҷаноби Муродро таҳқир накунед. маро фаҳмидед? бо ту ягон кас гап зад? ҷаноби Мурод, кофист охир. бадахлоқ гуфта дар болои сарамон истодааст. ҷаноби Зубайд, дарҳол инҳоро дастгир кунед, зудтар. чӣ хел? дастгир кунед охир, магар шумо полис нестед? хонум Зайнаб, ман ахлоқро не, оромии мардумро мехоҳам. яъне дӯстдоштаҳоро ҷудо намекунем. маълум аст ки ҷавонҳо инҷо хушҳолӣ доранд. хубтараш айҷа рафтан дар кор. Зайнаб, ҷавонҳоро нороҳат кардан дар кор нест. ин хел бошад ба ҳамкоронтон занг занед онҳоро дастгир кунанд. набошад ягон балоро ба сар меорам. бас асте? ту девона асте духтар? ту умуман гап назан. ҷаноби Мурод, ин зан чӣ кор карданаш маълум нест. ман дар ҳақиқат метарсам аз ӯ. натарсед хонум олам, натарсед. ягон ҷои тарсаш нест. ман ба шумо ҳеҷ коре надорам. чӣ коре хоҳед кардан гиред? як дақиқа истед хонум, ин хел воҳима карда баромада намешавад. воҳима карда гурехта наметавонӣ. инҷо биё. инҷо чӣ гап ҳаст ҷаноби Зубайд? охир ман намедонам чӣ гап аст. хайку бугӯ чӣ гап иҷа? зайнаб, як дақиқа. ҳеҷ чиз мисли дидаат нест. дастамро сарде. ҳозир ҳамаашро мефаҳмонам. дастамро сарде ки ҳолат бад мешавад. чӣ хеле ки фикр мекунӣ он хел нест Зайнаб. инҷо ба хотири таъмир кардани қубури ҳамомаш омадам. дурӯғ гуфта истодаи, дурӯғ. охир чаро дурӯғ мегӯям? ба худо ҳақиқатро мегӯям. маҷбур нестӣ ки ба ман ҳамашро нақл кунӣ. ба ту кор надорам, шарманда. қасам мехӯрам ҳамашро мефаҳмонам. зуҳро, илтимос маро гӯш кун. дар танаша пӯшак, дар назад мелис. чиро мефаҳмонӣ дигара? домраи сохта, устоди сохта, ошиқи сохта. зиндагият ҳам сохта аст. ё худо ҷазоятро диҳад. чаро шах шуда нигоҳ дорӣ? эй сантехник,
عیبه نمیدونی به خلط بیرون برآمده. برای لباساتو بپوش. مراد جان در خانه ما یک 3 تروبه آبیگر میچکه، نمیره تعمیرشون بکنی. حقوق میتم برادر. تروبه عالم کم کم میچکیده، مراد تعمیرشون کرده. زیغ نشسته اینا. با من چی آخیر؟ آها 2 ساعتی گمانده. مراد جان دلم برای شما میسوزه. لذت این دنیا را نچشیده میره. آدمی گنده نمیمورد جنابی زبید، پروا نکنید. سانتکنیک تروبه عالم که سوز کردی، خانه بیا آخران خوراک میخوریم. تیک تک تیک تک تیک تک. عالم بی تو هم بیا. تیک تک تیک تک. زینب تیک تک نمیخوری؟ زینب بیا بریم. بلا لزاره ساقی مهی بیاره. تیک تک تیک یکم شب تیک تک تیک تک. دستا بدا زینب. بله 2 دقیقه دیگر مون. انشالله مجبور نمیشوم که پخته پر کنم پسرم. هجری انشالله کمیسر مراد چهره جنگاور رو ندیده است. انشالله سنم، انشالله که ندیده است. آخر ما منتظری چی هستیم؟ من بسیار گرسنه شدم، از هوش میروم. آخر صلحیه نمیبینی مگر مسئله حیات و ممات است؟ کمیسر مراد هر لحظه میتواند که مرد. من به این گفته ها باور نمی کنم. جنگاور رو دیده است، چرا میمرده است؟ هر آن کس که میدیده است میمرده است. فهمیدی به عقل؟ در حقیقت من میمرده باشم. اگر بمیری تا آخرین نفس در بری تو میمونم مراد جناب. جورا کلمه ترزه کن. 10 9 8 7 6 خدای با هیچ نشود. 5 خدایا مرا محافظت کن. 4 3 2 1 0. نفس بکش، نفس خالی کن. بله نمردم. خدا را شکر مراد که نمردی. خدا را شکر. نمردی مراد، نمردی. میمورد. چی شد با تو مراد؟ میمورد. پسرم کلمه شهادت را با زبان بیار. ای خوب استی مراد. چی شد با این راستی و زمین میمره؟ پایم. با پایت چیزی شده است پسرم؟ بله. پخته هم؟ پخته حقیقی؟ آخر عزمی جان او پایم میگوید پایم. معلوم شد که جانش از پایش میبراید. آخر عزمی جان مگر آدم از درد پای میمورد؟ بینشین لطفاً، خواهش میکنم بینشین. وای لطفاً کمی یخ بیارید. این کمیسری چالفاس پایش رو با میزد است. کمیسری چالفاس. من با تو نشان میدهم کمیسری چالفاس را. بسیار درد میکند. خوب است، یگان چیز نشده است.
بهتر شدی؟ حالا هم درد دارد، بسیار درد میکند. سخت درد دارد؟ درد دارد. معلوم شد که مراد چهره جنگاور را ندیده است. پس جنگاور کی است؟ هجری را پگاه یک سنجیده بینی کنی مثل جنگاور می جنگد یا نه؟ بچه دیوانه این کارا نکن پایان فرا به عقل تو این بچه فرا این دیوانه شد از مگر وقتی حرام میموری خان برندی چکار با پایان فرا بچه دیوانه شدی با پایان فرا با پایان فرا زودتر فرا بیچاره عروسش که چیکار کرده باشد خودش را پرتافتن میخواهد آخه چیکار میکنی پدرم جمعت از بالا هفتی میموری پدرم پایان فرا شوکتیست میافته اخیر فرا نکنی کارا از خود را نپردایی مجبورم نکن که با بالا برایم آخر قانون دیوانه هم در دم مرگ اینش باشد خودش را از بالا پرداختنی است اینو دیوانه شدن دیوانگی نکن پسرم شما در دیمه را یک جا میدونیم بره نه اینجا بره نه پی کارتون شوینه روید از اینجا پایان فرا شکت این دیوانه شده خودش را کشتن میخواد چی؟ آرام باش خودت رو با دست گیر شوکت در جایتی چی گپ است اینجا؟ این شوکت ما از کو ارتیست اینجا آدم بسیار را دیدن نمایش نشان داده با صحبت کن پایان بیاید تو را گوش میکنم شد من حاضر حل میکنم این دیوانه خودش رو البته با پایان میپرتاید شوکت چیکار میکنی در آنجا؟ سمی تو خاموش باش بخشش زود با پایان فرا زود با پایان بیعقلی نکن عقل را خوردی مگر دیدی مرا گوش نمیکند ها؟ کار است نمیشنودی بچه با کی گفته ایستادم؟ محساس چیه خودش رو پرتافتن میخواهد نه نفتید شد تمام مشکلی نیست هم بسمی اونم بچه احوال میاره حاضر من با تو نشان میدم پریدنی باشی فراخه چی خدر ما را انتظار میکنی اون میافتد و حرام میموند بیعقلی نکن بچه حرام زدگی با جون خودش جمع میکنه شوخی نکن فرا جوانی جسور است او همه کارا شوکت برادرم آمدی چی کار میکنی؟ ها؟ چی کار میکنی تو؟ میدونستم که میایی آمدم کنی زود فرا از آنجا اول قایل شو که کلتکیلسی بعد به نزد میایم شوکت بس کن کلتکیلس گویت را زود به نزدی من بیا حالا هم قایل نمیشوی چه خیل به اینجا آمدی؟ کیلس بری این ماشین ها رو مخصوص اینجا موندم و درهای بینا رو مخم کردم که تا تو رو بسنجم چرا نمیگویی برادرم؟ شوکت الوداع برادرم حقت را حلال کن اشهد ان لا اله الا الله ایست بگی دستک خیلی پریده را پروندی چهرم را عوض کردم هم از تو خلاص نشدم کافیست
در حقیقت تو هستی؟ برادر چرا اینقدر وقت خاموش ایستادی؟ نمیبینی احوالم رو؟ از پشت تو قریب میمردم. ابله